السلام عليكم ورحمة الله وبركاته. الشباب كيف حالكم؟ لاباس عليكم بخير؟ كنتمنى ان شاء الله تكونوا مزيان، تكونوا لاباس يكون كلشي هو هداك. دونك اليوم غنشوفوا لا كوريكسيون ديال لي زيكزارسيس ديال لا باج 46 كما كتشوفوا معايا. وراه ممكن كما كنشير دائما ان لي زيكزارسيس ممكن تلقاهم في صفحة واحدة اخرى. المهم هاد ليكزارسيس ديال لا لوسون الرابع اللي هو لا كومبيسيون اللي هي الاحتراقات. دونك هادو هما لي زيكزارسيس ديال لا باج 46. ensuite عندنا لي زيكزارسيس ديال لا باج 47 وهادو هما لي زيكزارسيس ديال لا باج 47 كما كتشوفوا هنا. سي كلير. ونبداو. قبل ما نبداو ما تنساوش الاشتراك وتفعيل زر الكل باش يوصلكم الجميع لي كوريكسيون ديال لي زيكزارسيس، ووصلكم كذلك لا كوريكسيون ديال لي كونترول باش تمشيو مستعدين ان شاء الله تفوقوا وتميزوا في ماده الفيزياء والكيمياء. وكذلك ما تنساوش تشاركوا الفيديو مع الاصدقاء ديالكم باش كلشي يستافد ان شاء الله تبارك وتعالى. ونبداو على بركه. لي كومبيسيون لا لوسون ديال لا كومبيسيون اللي هي الاحتراق. Donc, je compléter les phrases en utilisant les mots air, dioxyde de carbone, dioxygène, brûle, combustible, carburant, complète, incomplète. Le carbone plus vivement dans le. Donc, le carbone brûle. Dans le dioxygène. Donc, on a le dioxygène. Que dans l'air. يعني أن الكربون كيتحرق بسرعة في الديوكسيجين اللي هو ثاني الأكسجين أكثر من الهواء. Très bien. Le carbone et le dioxygène est le. Donc le carbone est le combustible. إذا le combustible هو الجسم اللي كيتحرق. و le carbone و الديوكسيجين هو le carburant. هو الجسم اللي كيحرق. le carburant هو الجسم اللي كيحرق. Ensuite, la combustion de carbone dans le dioxygène produit le احتراق الكربون في ديوكسيجين. اش كينتج عليه؟ كينتج عليه ديوكسيد دو كربون، كينتج عليه ثنائي اكسيد الكربون. Une combustion est si le dioxygène est en quantité suffisante. دونك الا كان كميه ديال الديوكسيجين كافيه كيكون الاحتراق كومبليت، كيكون كامل. Très bien. Une combustion est incomplète si la quantité de dioxygène est insuffisante. الا كانت الكميه ديال ثاني الاكسجين غير كافيه كيفاش كيكون الاحتراق؟ تيكون incomplète، يعني تيكون احتراق غير كامل. تبارك الله عليكم. La question 2, le dioxygène dans une combustion, répondre par vrai ou faux. شوفوا ثنائي الأكسجين في واحد الاحتراق. Dans une combustion, le dioxygène est toujours nécessaire. دائما ثنائي الأكسجين ضروري في الاحتراق، مزيان. Et le combustible هو الجسم اللي كيتحرق، خطأ. Donc c'est faux. Et le carburant, c'est vrai هو الجسم المحرق. le carburant هو المحرق اللي كيحرق. est un produit faux. واش هو كينتج على الاحتراق؟ لا، هو تيكون في البداية ما تينتجش. très bien. ensuite combustion complète ou incomplète، احتراق كامل أو غير كامل. نشوفو نميزو ما بين أنواع ديال الاحتراقات. choisir là où les bonnes réponses. La combustion complète de butane produit de carbone et de dioxyde de carbone. La combustion complète الاحتراق الكامل ديال البوتان اللي هو C4H10 كينتج عليها برودوي، كينتج كناتج الكربون سي والديوكسيد دو كربون فقط. دونك هذه فو ميمكنش تختارها لأنه كينتج ديوكسيد دو كربون زائد الماء. La combustion incomplète de butane produit de l'eau et de dioxyde de carbone. Et d'autres.
ما كملوش. لا كومبيسيون انكومبليت كينتج عليها الماء وكينتج عليها ديوكسيد دو كربون وكينتج عليها حتى الكربون مع لو مونوكسيد. Les combustions complètes et incomplètes de méthane donnent les mêmes produits. خطأ. La combustion يعني قال لك هنا في هاد لا كيستيون هذا أن الاحتراق ديال البيوتان سواء الكامل سواء الغير كامل كينتجو عليه نفس النواتج. حنا شفنا في الدرس أن هناك نواتج مختلفة. Les combustions complètes et incomplètes nécessaires de l'oxygène. Vrai. دونك هذه هي اللي صحيحة. أن سواء الاحتراق الكامل ديال البيوتان سواء الاحتراق الغير كامل ضروري خصو يكون ديوكسيجين. ميمكنش يكون احتراق إلا مكانش ديوكسيجين. Identification d'un produit. Répondre par vrai ou faux. Lors d'une combustion ou identifier. Lors d'une combustion on identifie. يعني خلال واحد الاحتراق سنميز l'eau grâce à la poudre de sulfate de cuivre qui devient bleu en sa présence. يعني في واحد الاحتراق باش كنعرفوا انه نتج الماء. تري بيان كنعرفوا سواء بدوك القطرات اللي تيظهروا لنا فوق داك الغيسيبيون دوك القطرات الزرقين اللي كيظهروا تحت هاد الغيسيبيون ولا كنعرفوه بالسلفات دو كويفر. شنو هو لو سلفات دو كويفر؟ هو واحد لو سلفات دو كويفر هو واحد المسحوق ابيض. واحد المسحوق ابيض. الا كان الماء ملي كنضيفو ليه واحد الجسم فيه الماء ضفنا ليه واحد حطينا على هاد السلفات دو كويفر واحد الجسم فيه الماء هذاك الجسم تيولي ازرق. دونك لو سلفات دو كويفر تيولي ازرق avec la présence de l'eau. Donc هادي سي فري. L'eau grâce à la vapeur déposée sur une soucoupe يعني كذلك كنميزو الماء بهذاك الفابور هاد القطرات اللي كيظهروا في داك السكوب حتى هي فغي. كنا عندنا جوج طرق سواء لو سلفات دو كويفر كي دوفيان بلو سواء دوك القطرات. Le dioxyde de carbone grâce à l'eau de chaux qui trouble en sa présence. نعم كنعرفوا le dioxyde de carbone انه كاين parmi دوك لي برودوي de la combustion grâce de l'eau de chaux اللي هو ماء الجير. دونك هادي فغي وحتى هادي فغي وحتى هادي. Très bien. Le dioxyde de carbone grâce à la détonation qu'il donne en présence d'une flamme. Donc c'est fou. Le dioxyde de carbone كنعرفوه بلو دو شو اللي هو ماء الجير. Combustion de méthane يعني احتراق الميثان. On schématise les bilans de combustion de méthane dans l'air par les documents 1 et 2. يعني عندنا واحد الاحتراق ديال الميثان وكيمثلوه بهاد جوج لي دوكيمون الاول والثاني. دونك عندنا الميثان بلس الديوكسيجين كيعطينا الماء زائد ديوكسيد دو كربون زائد الكربون زائد المونوكسيد دو كربون. وعندنا الماء عندنا الميثان زائد الديوكسيجين كيعطينا الماء زائد dioxyde de carbone. Donc les questions, quel est parmi ces deux bilans celui qui correspond à la combustion complète? Donc عندنا la combustion الأول ولا combustion الثانية بجوج ديال الاحتراقات ديال الميثان، لكن الاحتراق الأول نرجعو عليه هاد النواتج والاحتراق الثاني نرجعو عليه هاد النواتج. Et celui qui correspond à la combustion incomplète. إذا شكون اللي هنا احتراق كامل وشكون اللي احتراق غير كامل؟ شفنا ان الاحتراق الكامل كيكونوا فيه سولمون دو برودوي شكون هما لو اي لو ديوكسيد دو كربون. دونك الاحتراق الكامل كومبلي هو دو لا كومبيسيون كومبليت سي دو لا كومبيسيون انكومبليت سي 1 دوكيمون 1. Donnez la raison pour laquelle l'une de ces combustions est incomplète. شو السبب اللي خلانا نقولوا ان هذا هو incomplète؟ car il y a 4 produits اللي تيكونوا عندنا اكثر من جوج النواتج كنعرفوا ان لا كومبيسيون راها incomplète. سي كلير لاننا عندنا 4 نواتج 4 produits.
préciser pour chacune de ces transformations l'état initial et l'état final en précisant le combustible, le carburant et les produits de chaque combustion. Donc, هاد les deux combustions. فين الحالة البدئية والحالة النهائية ديال لا combustion. Donc, هذه l'état initial, الحالة البدئية état initial وهذه état final, يعني الحالة النهائية l'état final. La même chose هنا état initial وهذه état final. شكون هو لو كومبيستيبل؟ شكون هو الجسم اللي كيتحرق؟ شكون هو الجسم اللي كيحرق؟ دونك لو كومبيستيبل توجور هو الميثان et le carburant هو لو ديوكسيجين. لا ميم شوز هنا لو كومبيستيبل هو الميثان و لو carburant هو الديوكسيجين. شكون هما لي برودوي؟ لي برودوي في هاد لوكا هما الماء زائد ديوكسيد دو كربون CO2 زائد الكربون زائد المونوكسيد دو كربون. وهنا لي برودوي في لا كومبيسيون الثاني هو لو زائد ديوكسيد دو كربون. دونك فوالا indiquer le danger de la combustion. شنو هو لو danger de la combustion incomplète؟ لاحظتوا ان في لا combustion incomplète هذه كينتج لنا لو مونوكسيد دو كربون. دونك سي لو مونوكسيد دو كربون هنا نكتبوا لو danger هو le monoxyde de carbone. Donc, le monoxyde de carbone, c'est un gaz toxique. C'est un gaz toxique, يعني gaz سام. C'est clair. Donc, الاحتراق الغير كامل كينتج لنا داك الغاز توكسيك اللي هو le monoxyde de carbone. Ensuite, la combustion de bois, احتراق الخشب. On réalise la combustion de bois dans هذا الشكل الأول وهذا الشكل الثاني. دونك هنا في l'air وهنا غير في الديوكسيجين. عرفتوا هنا الأكسجين الاحتراق اللي غنديرو هنا ديال الخشب، في قطعة ديال الخشب غنحرقوها هنا في الديوكسيجين فقط. أما هنا في l'air في الهواء l'air فيه الديوكسيجين وفيه دوطخ، فيه الديازوت، عارفين البورسونتاج ديال كل واحد منهم. دونك les combustions 1 et 2 sont-elles des transformations physiques ou chimiques justifiées؟ هذا الاحتراق الأول والثاني واش هو تحول فيزيائي أو تحول كيميائي؟ دونك كاع لي combustions ce sont des transformations chimiques. Donc ce sont des transformations chimiques. C'est clair? Pourquoi? Car il y a un nouveau produit. C'est clair? لأننا عندنا nouveau produit. C'est clair كيظهروا لنا يعني كتظهر لنا نواتج جديدة. C'est clair? Nouveau produit. La question 6.2 décrire la différence entre les deux combustions. يعني خصنا نعطيو الفرق ما بين هاد لا كومبيسيون هادي اللي قلنا في l'air وهاد لا كومبيسيون اللي كاينه في الديوكسيجين. دونك لاحظوا هنا لا كومبيسيون ما كاينش فيها واحد الفيمي نوار، يعني كاين داك الدخان الاسود و لا فلام بلو نورمالمون لان لا كومبيسيون كومبليت، وهنا لا فلام وكاينه لا فلام جون وكاينه des pots noirs. Donc, parmi les différences, des pots noirs, on a des pots noirs, ou la fumée noire, il y a un dukhan aswad, on a l'absence, une réelle de fumée noire, ou une flamme bleue. Très bien. Faire un schéma, ou bien avant, 3, 6, 3, à quoi est due cette différence entre les deux combustions? شنو اللي ادى الى هذا الفرق اللي تحدثنا عليه هنا؟ السبب ديالو هو لا كونتيتي دو ديوكسيجين، يعني ديال O2، كميه ديال لو ديوكسيجين، يعني كميه ثنائي الاكسجين. هنا
la quantité de dioxygène est suffisante, qui est كمية كبيرة ديال ثاني الأكسجين، وهنا la quantité de dioxygène insuffisante, كمية قليلة. C'est clair? Très bien. Ensuite, faire un schéma décrivant le bilan de chaque combustion en précisant le combustible, le carburant et le produit de la transformation, ou bien les produits de la transformation. Donc, schéma l'oula, je connais le combustible. Le combustible est le bois. Le carburant est l'air. Ou les produits, quels sont les produits de la combustion هذه؟ يكون عندنا l'eau من طبيعة الحال دائما، ويكون عندنا ديوكسيد دو كربون اللي هو CO2، وغيكون عندنا لو مونوكسيد CO، ويكون عندنا الكربون C، يعني عندنا واحد دي بو نوار. هنا شكون هو لو كومبيستيبل؟ الجسم اللي كيتحرق دائما هو لو بوا، هو الخشب. شكون هو لو كومبيرون؟ هو الديوكسيجين فقط، لان هنا عندنا الهواء كامل بالمكونات ديالو، هنا عندنا فقط ديوكسيجين. شنو كينتج على هاد لا كومبيسيون؟ كينتج عليها لو بطبيعة الحال، وكينتج عليها لو ديوكسيد دو كربون CO2. سي كلير؟ دونك هذا هو لا ريبونس ديال لا كيسيون 6.4. La question 7, ou bien l'exercice 7, la combustion du propane. احتراق البروبان. Le propane est un gaz, donc هو واحد الغاز utilisé comme combustible، كنستعملوه على شكل واحد الجسم اللي كيتحرق pour les brûleurs de Montgolfière. Donc, quel est l'autre réactif? Donc, عندنا البيتان هو لو combustible، هو الجسم اللي كيتحرق. دونك شكون اللي غادي يحرق؟ شكون هو الرياكتيف الثاني؟ يكون هو الديوكسيجين من طبيعة الحال، دائما لو ديوكسيجين. Ensuite, quelle est la couleur de la flamme au niveau de brûleur? هنا au niveau ديال هاد البوتاية هادي كيفاش غادي يكون داك لا كولور ديال لا فلام؟ إذا غادي يكون بلو. C'est clair, la couleur est bleue. Sachant que les produits de la combustion de propane sont identiques à ceux de la combustion de butane complète. يعني أن النواتج اللي كينتجو لنا في هاد لا كومبيسيون ديال البروبان تيتشابهوا ايدونتيك متشابهه لدوك لي برودوي اللي كينتجو لنا في لا كومبيسيون ديال البيتان C4H10. Complétez le schéma. Donc le combustible يكون هو propane, ou le carburant avec un dioxygène, ou les produits avec l'eau, ou avec un dioxyde de carbone. Voilà. Donc, le propane est utilisé également pour alimenter les brûleurs de cuisinière. يعني كنستعملوه حتى هو بحال داك في البوطاغاز ديال الدار. Le réglage défectueux d'un brûleur peut entraîner l'apparition de flammes jaunes et des traces noires se forment sur les casseroles. Donc هنا ملي استعملنا داك الغاز ديال البوطان في الدار لاحظنا واحد لا فلام جون، واحد الشعله صفراء، ولاحظنا واحد لي تراس، واحد السواد على المقلاة اللي كنقليو فيها مثلا السمك. Quelle est la raison de cette mauvaise combustion? شنو السبب ديال ديك الشعله الصفراء وداك الديبو نوار، داك الطبقات السوداء اللي ظهرت لنا على الآنية ديالنا؟ دونك هو لا كونتيتي لا B. Peut-il y avoir un danger au cours de cette combustion? Explique.
Donc, واش غادي يوقع واحد دونجي في هاد لا كونديسيون؟ Oui, expliquer علاش؟ Car il y a parmi les produits le monoxyde de carbone, CO. Et le CO qui est dans la combustion incomplète. C'est clair? Très bien. On a la quantité insuffisante. Donc, le monoxyde de carbone, la combustion est danger pour la santé. Très bien. Donc, nous